İran'ı çok sevdim bu sefer. Gittiniz mi? Çok sağ olun. İyi günler. بلد نیستی سلام به روی ماهتون. به یک ولاگ دیگه با من خوش اومدید. امروز شنبه است. تو کوچه پایینی ما بازار هستش، یعنی بازارچه محلی. قراره که به اتفاق هم بریم کلی خرید کنیم و حال هوای اونجا رو براتون بذارم همراه هم باشید. اینم از که خریدم. بریم به سمت بازار. بازار به خونه ما خیلی نزدیکه، یعنی دقیقاً کوچه پشت خونه ما هر هفته شنبه برگزار میشه. خب از اول بازارش گفتم شروع کنم، واقعا میوه با کیفیتن. هر از گاهی قرفه های کوچولی لباس هستش که اینطوری ریختن، اما بیشتر قرفه سبزیجات و محصولات محلی هستش. مثلا اینجا میدونید دیگه چقدر دلمه زیاد درست میکنن، برگ، رشته، تخم مرغ، جلوتر 100% یوفکا، برک، همه اینا هستن. چرخمون برو جلو، چرخمون رو نشون بدم. چرخ ما فعلا خالیه. اول یه نگاه میکنیم، برای شما فیلم میگیریم، در ادامه خریدمون انجام میدیم. این تخم مرغ ها دونه 10 لیر هستش، این 8 لیر، این 7 لیر. Teşekkür ederiz. Şimdilik bakıyoruz. Sir kiloyu 300 lir. اون یکی 250 لیر. Evet. Anladın mı? Ben Kürdüm. Siz de Kürtsünüz belli, evet. Biraz anlıyoruz sanırım. İyi günler. میگه فارسی داری صحبت میکنی. میگم آره کجا فهمیدی؟ میگه ما هم کردیم. ذرت و بلالا رو کلا اینجوری پوست گرفتن، مدلشون اینجوریه. ببینیم فرجان چی پیدا کرده. چی پیدا کردی؟ قبلمه؟ سرخان. آها داری شما از اینا که مادام کوکو؟ آره ولی خب اینم قشنگه. خیلی راضی فکر کنم از اینا. حالا من چیزی توی روغن زیاد سرخ نمی کنم، اما برای عزیزانی که این کارو میکنن چیز جالبیه. ضعیفشه. آره این یه مقدار ضعیفه. اینجا رو ببین چقدر خوشگل چیدن صبی. اسفناج نیست. پاردون اسفناک ما؟ آره اسفناج. سبزیاشون نعنا و ریحون خیلی استفاده میکنن. مثلا اصلا تره من تا به حال اینجا ندیدم. یوفکا که حتما میخوام بخرم، حالا ببینم امروز یا روز دیگه. ببینید کیفیتشو مثل پارچه. من دیگه دست نمیزنم بهش کامل. کیلویی 250 لیر میشه نزدیک 600,000 تومان. نه مسلما ایران خیلی ارزون تره. ببینین از کجا میاد که اونقدر گرونه. جام شال و روسری و لباس زیر. عطر قشنگ این توت فرنگی ها پیچیده. اینجا انجیراش از نژاد درخت ماست. قسمت نشد. آها کیلویی 150 لیر. فوق‌العاده خوش عطر. اینم نونایی خمیر ترش که برش خورده است، که چون بزرگه برشش سخت نباشه. و این سبزی اسمش پازی هستش. من قدیما فکر کردم اینم یه جور اسفناج اینقدر درشته. با اینا دلمه درست میکنن. میبینید این ریشه وسطش رو، برگاشو یه کوچولو تو آب جوش میندازن، نرم میشه. این ریشه رو میگیرن و کامل مواد دلمه رو داخلش میپیچن. هم خوشگل میشه هم خوشمزه. کیلویی 20 لیر هستش، نمیشه نزدیک 50,000 تومان ما. میگم از این خرید کنیم، این آخرین نفره. خیلی ها نمیاد تا اینجا. آلبالو میشه ویشنه، کیلویی 150 لیر هستش. آموزش زبان ترکی هم داری. انواع اقسام پنیر، کره. این تل پنیر حالت ریش ریش میشه، خیلی خوشمزه است. تنوع پنیراشون خیلی بالاست. این هم تنوع زیتوناشون. اینا رو با کلم قرمز یا لبو رنگ میکنن. حالا الان اینجا نداره. تشکر اداره. به من تست پنیر داده، بعضیشو بنفش میکنن، خیلی خوشگله. سمیره اینا هم قشنگه. ندیدی؟ آره تو اینا رو میدیدی توقف میکردی. پاردون fiyatları kaç؟ 100. اینا هر 6 تاش 100 لیر هستش. خیلی خوشگله خواهر. اونی که کار شده است چیه؟ بیار ببینم اون چیه. آره. نه آره بیار نزدیک فیلمشو بگیرم. خوشگل نیست. چرا با نمکه؟ برای حالا اونایی که یه ذره تجملاتی تر میخوای بچینن.
شما ساده پسندی آره؟ الهی خوشم آمد از اینا بخریم. من فکر میکنم اینو دوست داشته باشم بیشتر. بین این دوتا موندم. شما نظرتون چیه؟ این دوتاشو داره؟ اینم خوشگله به نظر من. Şimdi Farsça saydınız ya. 1, 2, 3, 4. Şahar. Daha sonrasını da biliyor musunuz? Biliyorum. Biliyor musunuz? Kürt müsünüz? Biliyorum. Tamam, teşekkür ederim. Sağ olun. İyi günler. فارسی بلدن بعضیاشون، چون کردن مخصوصا اعداد فارسی رو بلدن. مدل‌های مختلف چرخ دستی‌هاشون اینا قیمتشون پایین‌تره ولی اینا یه مقدار شیک‌تره. برای پازارگردی واقعا جزو واجباته که همراه داشته باشید. من دارم اینا واسه یه بگو اسمشو، کبابی کردن. آره ترکیش میاد به ذهنم. برای کبابی کردن بادمجون، خدای من اسم این چیه، شاه بلوط، اینا خیلی خوبه، خیلی قشنگ کباب میکنه. اینا هم برای این هستش که دلمه که میذاریم داخل قابلمه آب میریزیم روش، اینو میذارن روش که دلمه ها منسجم باشه و تکون نخوره، چون اینجا خیلی دلمه درست میکنن. اینا جزء واجبات هر خونه ای هستش. اینم همون زیتون بنفشی که بهتون میگفتم. اینا رو قلم قرمز یا لبو رنگ میکنن، اینجوری رنگی نیست، شیمیایی نیست به هیچ وجه. یه مقدار از این فلفلا بگیریم. کنار غذا نوشته تاتلی یعنی شیرین. بیبرم که میشه فلفل. کیلویی 100 لیر هستش، معادل 200 زیر 300,000 تومان. پاردون yarım kilo. Evet. yarım kilo yani نیم کیلو. این یکی فلفلا رو هم برای کبابی کردن خیلی استفاده میکنن. ببینم خدا کنه که شیرین باشه. انشالله که شیرینه. بریم کاورما میخوایم درست کنیم. دیشب گوش خریدیم، پیاز نداشتیم. آره بابا چه خبره؟ سیب زمینی که نمیخوایم داریم. نه نیاز نداریم. Ne kadar? Buyurun. 30 lira şart. عالیه. میشه چقدر؟ نزدیک 70,000 تومان. teşekkür ederim. سلام. بزن بریم. یه تست کن. تست ایرانی ده. تو انار ناخون میکنن ببینن چجوریه. خیلی ارگانیکه. گوجه سبز هم بگیریم. گوجه سبز هم بگیریم. ببین اون خوبه هست که اون سری گرفتی. به نظرم خوب میاد سمیرا. به به دهنم رو افتاد. گوجه سبزش واقعا یه طعم خیلی خوبیه. بری 2 کیلو. 2 کیلو. teşekkür ederiz. Ne kadar? اینا شد 550. یه 50 بگیریم. تمام. Çek kamerayı bir daha çek. Çek kamerayı. Bize yandan çekmen lazım. Bize yandan çekmen lazım. Böyle kabul değil. دیگه چی بگیریم؟ ریحون. Olmadı böyle kabul değil olmadı. چی؟ دیگه قبول نیست. یا نزدیکتر بگیر. یه کامera جی یعنی فیلم بردار. ببین چقدر پیاز فروش قشنگ‌تر و تمیز. آره. نه خودشون اونور تمیز میکنن. Cesedi de çek. به نظرم یه دونم سیگاری بگیریم. کاهو
آره بردی عاشق کاهوه. دو رنگش بگیریم ها؟ دو رنگ بگیریم. ریحون هم میگیری؟ ریحون چی بگیریم؟ سالاد درست می‌کنیم. کباب درست کنیم. کباب برای امشب بریم کباب درست کنیم. امشب برک درست می‌کنیم نهایت. باشه این هفته دیگه میام. برای یه هفته‌مون. ما جنگ زدیم. Limon ne kadar? Efendim? Limon. Limon 5 tane. خودم بردارم. 50 mi yaptı orası? 50. Ver baba. Ver baba. دو رنگشو بردار. اون وری هم ریحون سبزه. بلد نیستی یا ریحون خواهر؟ دوست داری آره؟ خیلی. Tamam bizimki bitti. Hayır. Limon kilosu kaç? Limon kilo 150, 5 tane 100 lira. Sulu mu? Ha çok güzel limonlar. Tamam. Duruz bardıram دیگه نه؟ آره. آب داره؟ آره 5 تا شد دیگه. 5 تاش 100 لیتر. آره 5 تاش 100 لیره. Ne oluyor bana anlat ben de. Tamam. Herkese bırakayım. Herkes kendisi doldursun kafasını. Sarhoş ol. Bak kadın orada 1 kilo istediği için. خریدمون هم تقریبا اوکی شد دیگه. نه بریم. میوه باید بخریم. هلو شلیل بخریم. خیلی خوش از بود. Hanımefendi hepsi 350. آبجی اسفناج گرفتی؟ آره. بارک میخوای درست کنی؟ آره آره نگران برک نباش گرفتم. حالا میتونی برگ انگورم بگیری خب توی سبزیش چرخ کنی بریزی خیلی خوشمزه میشه. آره وقتی میخواد کمو خورد کنیم آره Biraz fazla. Çek kameracı bir daha çek. O kamerayı دوست داره که داری kapat. فیلم میگیری خوشحال Sen başlat ona. راضی ازمون سایلا دلمای چیزه یه تا 170. 50 lira da bu. tamam اینجا خریدمون کلن شد 400 لیر 350 miydi burası? evet 400 oldu. tamam Çok teşekkür ederim. Çok ben nazik. teşekkür ederim alabilir miyim? حالا به نظر من بعداً از خواص برگ انگور حتما بگو Evet. تو آموزشات. Alo. Böyle yapıyorum. ایران میگه اوکراینی هستی İran. İran'ın kadınları çok güzel oluyor. Ukraynalılar da çok güzel oluyor ama İranlılar da çok güzel. شما رو میگه میشه که اوکراینی هستی بده بریم دست دست کنم Tamam mı? Devam mı? tamam tamam ببین ماسه چکیدن داره. Süzme yoğurt. Teşekkürler, sağ olun. ببین من هی گفتم بیا از اینجا خرید کن. این خیرا رو نزدیک خیلی پینیره عاشق کیلویی اینم. 280 لیره 1 کیلو دارم میگیرم دیگه چند روزمون جواب میده دیگه تو بچه‌ها خالی خالی اینو میخورن همه آره. سایلا کایماک هم بگیریم. kaymak ne o yoğurdu bakalım süzme yoğurt şey yok mu Test. Süt bakalım tadı nasıl oldu olur mu خودت دستت تست کن. بکش دیگه من دستم کثیفه. بیا tamam bundan da olsun mutfağın iyi alayım bir gibi kullanayım بخور من نمیتونم بخور. خیلی عالیه. سایلا یه ذرم کایماک بگیر با عسل خوشمزه میشه. بخوای من فیلم بگیرم اون buna ne dersin kaymak
سایل ماستش خیلی خوبه. چنده کیلویی؟ میپرسم یوردون süzme yoğurdu. ماست شکلیده 150 خیلی فاصله داریم. فکر کنم صدا میده ضعیفه. به صدای بازارم هسته. یه بار دیگه میخواد. آره ماست چکیده کیلویی 150 لیر. فوق‌العاده خوشمزه بود. عالی بود. یه دونه هم کایمات گرفتم نشون در نزدیک خامه اسهل هم که از ایران آوردیم صبحانه فردا به شکلی در بیtti. Anlamadım. 485. 400. Bir dakika çekmeyin makyajımı yapayım. Sizi Tamam çekmiyordum. tamam. Ama sesiniz var. Ne kadar yaptı? Evet şöyle kəm kəm در میارم. میترسی؟ دستم داره می‌لرزه. Çıkmıyor. Buyurun. Özür dilerim. Tamam mı? Vereyim. Tamam. عالیه. 5 tanesi کاغذی. ne kadar? 100 lira. 100 lira. 5 برگ 100 لیر میشه یه دیس پر میکنه قشنگ. بسته واسه تعداد ما؟ نمیدونم. چون همیشه آره. Hayır. 7 olsun. 7 140 lira yapıyor. Ne kadar istiyorsun verebilirim. Yani Anladım. Çöpebilir miyim? meşhur olacak. Kendim alayım mı? Tabii. برده 15'lik burada daha خیلی چروکه. نه از همین خیلی خوشمزه است. اینو بدم تو تست کن. nasıl bir şey? تست کن تو Hangisi? اگر اوکی بگیرم. Şöyle baktırayım. عالیه. میگم خوشمزه است. اینم بخور. sanırım bu daha iyi. Bu tuzsuz. Tuzsuz. Ha عالی بود. Bu güzel. Yarım kilo bundan. tabii. Tadına bakmak ister misiniz? Kardeşim من bak. خوردم. بخور دیگه. Ne diye تو تایید کنی؟ Verdim. تکیلر سا olun. Teşekkür ederim. Sağ olun. جمعش چقدر شد؟ Şöyle 100 lira vereyim. Aa, 140. Video çekiliyor da ne için? YouTube için. YouTube için. Hangi kanalsınız? ایران ایران. Ben YouTube için çekiyorum. Ha işimi bunu YouTube'a mı düşecek? Evet evet. Ha hangi ismi? بذار کانال یوتیوبمون هم بدیم. آره. سابسکرایب کن. کانال یوتیوب هستن. گفتم تلفظش از سخت باشه بنویسم براتون. Yazar mısın? آدرستون چیه خانم؟ Takipçi oluruz. Teşekkür ederim. Beğenirsek takipçi oluruz. YouTube'um yeni ama Instagram'da da bu adda var. Bu isimde Instagram'da. Ha tamam. Yemek üzerinde. Tamam. Şimdi bunu bugün mü düşüyor? Hayır, haftaya. Ha haftaya. İyi bekleriz. Evet, beyefendileri bir çekeyim. Teşekkür ederiz. Sağ olun teşekkürler. Çok sağ olun. Eyvallah. İyi günler. İyi günler. Yükleyeceğim. Evet, şimdi değil. Tavuğu yer misin? Bilirim kes. بازم دارم پیج صفحه یوتیوب رو براشون میزنم. خب این اینستاگرامت هم میزدی فالو میکردی خودت. اینستاگرامم da var. YouTube'um yeni. Instagram'ım var. Bu ad... Tavuk mu? کاوون. Paris. Boş ver. Efendim. من نمیخوام آلرژی دارم. آلرژی دارم. Koklamayın همه رو. نگه دار. Çok sağ olun. Teşekkürler. İyi günler. Bay bay. Siz de. Güzelliğini seçin lütfen. İran mı? İran. Bu kavun mu? Kavun. ما به خربزه میگیم کاون درسته؟ اینم یه نوع خربزه است ما دیگه. ایران اینجوری داریم؟ داریم. من ندیده بودم. توی اینجا گفتم این خوشگله. چرا هندوناش خوشگله. چیدمانشون قشنگه. Teşekkür ederim. 270 Başka bir şey var mı? Hayır, teşekkür ederim. چقدر شد؟ 270 lira. Buyurun. Teşekkürler. çok sağ olun. Çok hoşmadınız. عالیه.
من عاشق این چیدمان هندونه هاش و اینا شدم. Kokoreç doğru mu? Kokoreç. Kokoreç. Bir ekmek. یک میک. نه آخه yarım ekmek هم دارن. خب گوجه رو خورد کرد. اینم خورد میکنه. کوکورچ تعمیر میشه خوشگوش. فکر میکنم خوشگوشته دیگه. منم اونقدی سر در نمیارم. اونجا نمک var. Ben yemem. Oğlumuza verin. Gel buraya gel. Baba dاره İkram. İkram این. İkram یعنی هدیه. چطور بود؟ خوشمزه است یا نه؟ همونیه که فکر میکنی؟ چون من اصلا اینجور چیزا رو نمیشناسم. بعد یا اینو میخوای یا اونو؟ اینو؟ Teşekkür ederiz. خوشت نمید؟ Nasıl beğendin mi? Usta, sokak lezzeti başka bir şey. Teşekkür ederiz. غذای خیابونی نه مزهش یه چیزی البته من اینو چون خیلی اهل گوشت و چربی و اینا نیستم نمیپسندم اما بچه‌ها دوست دارم. usta گفتم ازش فیلم بگیرم گفت بله مشکلی نداره. تشکر. ویدیو. Teşekkür ederiz. Türkiye'den selamlar. Selamlar olsun size. Biz de İran'dan. Oo, İran'ı çok sevdim bu sefer. Gittiniz mi? Allah razı olsun. Hangi Çok- şehir? Yok sevdim diyorum İran. Ha, o savaştan ötürü. Savaştan ötürü dua ettik dua. Vallahi diyorum. İsrail için. Evet. Dünyanın yapamadığını İran yaptı. Yaptı evet. Ya, nasıl bizim Gazze'dekiler koşuyordu böyle. Şimdi onlar koşuyor. Şimdi onlar koşuyorlar valla. Bombayı füzeyi attıkça koşuyorlar. این جنگ ایران و اسرائیل رو خیلی حمایت میکنن میگن کاری که دنیا نتونست ایران انجام داد بر علیه روسیه معذرت میخوام اسرائیل عالیه. کیلو 29 نزدیک 30 لیر هست Tamam mı? Evet. Yeter mi? Yeter. Teşekkürler. 30 tane. teşekkür ederim Çok sağ olun. دقیقا 1 کیلو شد 30 لیر بردیه چی میخوری؟ ها؟ کوکورچ میخوره خریدامون از یکم رفته بارانه رسیدیم خونه خسته نباشین. خدا قوت.